ہمے مزاحمتی تحریک یا ہما مردم جو کوہانی سرا سر بوتگاں کہ آیانا توپک زرتا اور کوہانی سرا سر بوتگاں، آیانی اگر بابت ءَ ما بلوچستان ءِ جو قوم پرست جو لیڈر ہستاں، چا آ پارلیمنٹ ءِ تہا نشتگاں یا دری ملکانی تہا نشتگاں، آیانا چہ جست کنیں کہ اے جو ہستاں مردم پرچا مارے مزاحمتی تحریک گندگا کئے، تو آیانی ہرچ وہدے گپے کنگ بوتا کہ اے جو ہستیں آیانی حقوق ءِ جو ہستیں جنگیں اور آ کوہانی سرا شتگاں، توپک جو ہستیں چست کتا وتی حقوق ءِ واسطہ۔ دومی نیمگا اگر ما گپ بجنیں کہ پاکستان ءِ جو ہستیں اسٹیٹ اے حوالے چہ چے گوشی کہ اے جو مزاحمتی تحریک مارا بلوچستان ءِ تہا گندگا کئیت، تو پاکستان ءِ اسٹیٹ ءِ ہرچ وہدا یک گپے بوتا کہ اے جو مزاحمتی تحریک ہستاں، اشان ءِ تہا ملک دشمن عناصر ہستاں اور بالخصوص جو ہستیں لنکک چست کنگ بوتا بھارت ءِ نیمگا۔ اور پدا جب ما ہمے اسٹیٹمنٹ جو پاکستان ءِ نیمگا چہ، جو پاکستانی گورنمنٹ ءِ نیمگا چہ جب اے اسٹیٹمنٹ اتکا تو ہمے سوالات جب ما بلوچستان ءِ قوم پرست جماعتانی دیما ایر کتگیں تو آیانا گوشتا کہ اگر چوشیں معاملات ہستاں تو گڑا اشی ءِ شواہد دیما کارگ بہ بی، اشی ءِ جو ہستیں ایویڈنسز اور پروف دیما کارگ بہ بیاں۔ اے جو ہستیں بعض وقت تک ما بلوچستان ءِ حوالے چہ جو ہستیں وقتاً فوقتاً بلوچ لیڈر ہستاں، آیانا چہ ما گپ گوش داشتگیں۔ ہمے سلسلہ ءَ اگر ما بچاریں تو گوستگیں ماہ ءَ یک مزنیں ڈیولپمنٹ دیما اتکا کہ یک بلوچستان ءَ چہ یک اسپائی ایجنٹ جو ہستیں آ گرگ بوتا اور آئی ءِ رند جو ہستیں آئی ءَ پاکستان اتھارٹیز آنا آئی ءِ یک کنفیشنل ویڈیو منظر عام سرا اتکا اور اے کنفیشنل ویڈیو ءِ تہا، اعترافی ویڈیو ءِ تہا آئی ءَ برملا اے گپ ءِ اعتراف کتا کہ ما جو بلوچستان ءِ تہا جو شورش ہستیں، بلوچستان ءِ تہا جو ایکٹیویٹیز ہستاں، آئی ءِ تہا ما مدد کنگ ءِ، آئی ءَ کوشش کنگ ءِ وتی جو ہستیں گپ جتا۔ نہ کہ مزاحمتی تنظیم، مزاحمتی تحریکانی حوالے چہ، بلکہ بلوچستان ءِ تہا چو شما زانے گل چاروکاں کہ ایک مزنیں مسئلہ مذہبی شدت پسندی حوالے چہ بھی ہستیں، مذہبی انتہا پسندی حوالے چہ بھی ہستیں، اور اے جو ایجنٹ بوتا کلبھوشن یادیو، ایشی ءَ جو مذہبی انتہا پسندی تہا بھی جو بڑھاوا دئیگ ءِ حوالے چہ آئی ءَ گپ کتا کہ آئی ءَ وتی کرد ادا کنگ ءِ کوشش کتا۔ اے جو ہستیں صورتحال مارا جو ہستیں دیما اتکا۔ بلوچستان ءَ انچوش ما زانیں کہ یک ریسورسفل پروونس ایں پاکستان ءِ۔ چہ اودا انچو ما ہرچ معدنیات ءِ گپ بکنیں، مارا اودا میسر ہستیں۔ اور ریجن ءِ تہا جو ہستیں بلوچستان ءِ یک جیو اسٹریٹجک لوکیشن ہستیں، ایک امپورٹنس ہستیں، ایک جیو پولیٹیکل امپورٹنس بھی ہم ہستیں۔ تو بلوچستان ءِ تہا ہما وہد تک پراسپیرٹی، ڈیولپمنٹ نئیتیں، ہما وہد تک جو ہستیں بلوچستان ءِ تہا امن و ایمنی مئیتیں یا لا اینڈ آرڈر جو ہستیں اودا قائم مہ بی۔ بلوچستان ءِ یک حکومت ہستیں، یک ڈیموکریٹک حکومت ہستیں اور آئی تہا یک محکمہ ہستیں، چا آ وزیر داخلہ جو ہستیں محکمہ ہستیں، ہوم منسٹر، ہوم منسٹری ہستیں، آ درائیں جو ہستیں لا اینڈ آرڈر صورتحال ءَ جو ہستیں آ چارنتے۔ مروچی ما ہمے پروگرام ءِ تہا اے اہمیں ایشو ءِ سرا ما دعوت داتا سرفراز بگٹی صاحب ءَ، انچوش ما زانیں کہ آ ہوم منسٹر بلوچستان ایں۔ اور آئی ءِ جو ہستیں بلوچستان ءِ تہا امن و ایمنی بابت ءَ جو صورتحال ہستیں، آئی ءَ بہتر کنگ ءِ واسطہ آئی ءَ وتی کرد دیما آرتا۔ بلے بازیں سوال ہستاں اور مروچی ہمے پروگرام ءِ تہا ساڑی ایں، ما دراں جو ہستیں سوالاں چہ، سوالاں جو ہستیں آئی چہ جست کنیں۔ سرفراز بگٹی صاحب، سجن چہ پیش ما شمارا وش اتک کنیں وتی پروگرام ءِ تہا۔ شکریہ واجہ، مہربانی۔ سرفراز بگٹی صاحب، بلوچستان جب ما گپ کنیں تو بلوچستان ءِ تہا مارا بازیں جو ہستیں معاملات گندگا کایاں۔ اور مزنیں بلوچستان ءِ جو ہستیں جیڑہ ہستیں لا اینڈ آرڈر ءِ حوالہ ءَ چہ۔ ما ترا چہ اے جست کنگ لوٹاں کہ کجام انچیں، کجام نوعیت ءِ چیلنجز آنے شمارا دیمپان ءَ بحیثیت ہوم منسٹر جب شما بلوچستان ءِ تہا لا اینڈ آرڈر قائم کنگ ءِ کوشش کنیں؟ کلا سری ما شمئے شکریہ ادا کناں کہ شما مار موقع داتا کہ ما وتی پوائنٹ آف ویو اور وش چینل ءَ کہ ہستیں، first time, this is my first time، اور ما شمار مبارکباد دیاں سرئی تک وش چینل کہ ہستیں آ دن بدن ترقی کنگ ءَ اور بلوچ وائس کہ ہستیں آنی دنیا لافا وش چینل ءِ ذریعہ اشکنگ جی ہیں۔ اور آئیاں رندا شما وتی انیشل سٹیٹمنٹ لافا سپائی ایجنٹ ءِ ذکر کرتا۔ Let me tell you, spy, he is not a spy agent. آ کہ ہستیں، he is a serving officer. Serving officer ہے، انڈین آرمی ہے، انڈین را ہے، انڈین نیوی ہے اینڈ انڈین را ہے۔ تو لہذا he is not a spy agent. دومی چیلنجز، شما مار گوشتا ما کہ حکومت سنبھالتا، شمار صحیح ہے، بلوچستان ءِ لا اینڈ آرڈر سچویشن ہما ویلا انتہائی ورسٹ آ اور انتہائی خرابی است ہما ٹائم ءَ۔ سئے نمونہ چیلنج مار موجود تھا۔ سری چیلنج آرگنائزڈ کرائم آ، اور اسٹریٹ کرائم ہا، ہائی وے رابریز، ٹارگٹ کلنگز، ہمیشہ دومی چیلنج مار مذہب ءِ نام ءَ وائلنس ءَ، ہمائی ءَ دراہیں پاکستان کہ استیں دہشت گردی گوشگ ءَ۔ سیمی لیکن the most important کہ استیں ہمے مزاحمتی تحریک آں، شما یا باقی پاکستان ماندہ ہر ناراض بلوچ گرشاں۔ جی ہاں۔ باوجود اشیا کہ ما سمجھوں کہ ہما وائلنس کہ استیں ہر کسے ءَ وائلنس کرتا، ہر کسے ءَ توپہ زرتا، معصوم مخلوق کشتگاں، آئی ءَ ڈیول مائنڈ سیٹ ءَ ٹریٹ بیگ نہ چاہیے۔ آں دے ہمانگا ٹیررسٹ ہیں، ہمانگا دہشت گرد ہیں کہ ہمانگا مذہب نامہ کسے وائلنس کنگے۔ لہذا آئی ءَ ہمے سئے چیلنج کہ استیں ما رستا اور ہر سئے نہ ما ڈفرنٹ اسٹریٹجی جوڑ کرتا اور آئی واسطہ الحمدللہ اللہ تعالیٰ مار باز کامیابی بھی داتا اور ما سمجھا کہ باز زیادہ لا اینڈ آرڈر کی سچویشن استیں نی بلوچستان امپروو بھی ہیں and day by day improve بھی ہیں۔ سرفراز بگٹی صاحب، کلبھوشن یادیو جو استیں، نا کہ اولی مردمے جو گرگ بوتا پاکستان ءِ تہا، جو ادا جاسوسی جو استیں آئی توکا بوتا، اور نا اے آخری مردمے۔ اور ما چارتگ کہ اشی گرگ ءِ رند جو استیں، بازیں ہم دگہ جو استیں را ءَ چہ تعلق داروکیں ایجنٹ گرگ بوتگاں، کراچی تہا گرگ بوتگاں، یک انچو گوشگ بوتا کہ پنجاب ءِ تہا یک فیکٹری تہا بھی دو ہم گرگ بوتگاں، حب ءِ تہا گرگ بوتگاں، اے درائیں سلسلہ ءِ رند۔ ما ترا چہ جست کنگ لوٹاں کہ اے جو استیں بلوچستان ءَ چہ گرگ بوتا، ایشی ءَ را جو استیں انچو ہائپ دئیگ، اے جو استیں چے سبب ایں؟ اور دومی گپ ہمیش ایں، ایشی ءَ جو استیں نہ کہ صرف اے وتی اعترافی ویڈیو تہا اے گپ اعتراف کتا کہ آ بلوچستان ءِ تہا ملوث ایں اور آئی ءَ جو استیں کراچی بھی ہم بابت ءَ گپ جتا۔ بلے ما ادا اے چاریں کہ بلوچستان ءِ تہا جو استیں کوئی بھی معاملات بھی آئی ءَ باز بڑھاوا دئیگ بیتیں، آئی ءَ دیما کارگ بیتیں کہ دیکھیں جی بلوچستان میں ایسا سچویشن ہے، بلے آئی ءِ دومی جو پہلو استیں جو کراچی حوالے چہ آ جو استیں کم آئی ءَ جو استیں کہ اہمیت دئیگ نہ بی۔ ایشی ءِ چے سبب ایں اور بالخصوص بلوچستان ءِ کانٹیکسٹ ءَ ما ترا جست کنگ ءَ؟ فرسٹ آف آل، ما بار بار کوشش ءَ کنگ ءَ کہ شما اے ٹاک ءَ سمجھینگ ءَ، اے گپ ءَ سمجھینگ ءَ کہ ایجنٹس تو باز گرفتار بوتگاں۔ ایجنٹس ممکن ہے پاکستان ءَ انڈیا لافا استاں، انڈیا ءَ پاکستان لافا استاں، لیکن تاریخ ءَ فرسٹ ٹائم اے سرونگ آفیسر، اور سرونگ آفیسر ءِ گرفتاری ءِ مطلب ہے wage of war against state of Pakistan۔ Agent گرفتار بیگ is normal. Spy agents could be working in India, Indians ایدا بھی بیاں، باقی دنیا لافا انسرجنسی جزگاں، باقی دنیا اسپائی ایجنٹ یک دومیا روغاں پیداگاں۔ لیکن اے دنیا لافا دومی کیس ہیں، یا کہ رشینز گرفتار بیتگاں امریکہ، ما فلم تائش بریجنگ والا یا چے نام ہے۔ اور لہذا اے first time in history of Pakistan انگا بوتا کہ سرونگ آفیسر ہے کہ گرفتار بیتا۔ اور دومی وشے فرام the day first میں یا پوائنٹ آف ویو ہے کہ انڈین را فنڈڈ لشکر، انڈین را انوالومنٹ ہے بلوچستان ہے، حالات ہیں خراب کنگا۔ مخلوق ءَ مار گوشت آئی ءِ ثبوت چے، چو شما وتی انیشل لفظ گوشتا۔ باوجود ایشی ءَ کہ گورنمنٹ آف پاکستان، اسٹیٹ آف پاکستان گورا باز ثبوت آلریڈی موجود ہیں۔ آلریڈی ما ہما ثبوت یونائیٹڈ نیشنز ءَ مختلف ہنداں ڈوزیئر کہ استیں ہما ما دارتگاں۔ لیکن دس is important کہ ایشی ءَ زیادہ ثبوت چے کہ را یا سرونگ آفیسر ہے، ہما بلوچستان ءِ سرزمین بلے واجہ ایک رویندر کوشک بھی تو بوتا جو پاکستان آرمی دا کلریکل جو استے کار کنگ بوتا، جو آئی بھی گرگ بوتا، آئی بھی تو جو استے دیکھیں، گند آ پاکستان آرمی لافا کارا کنگا، ایجنٹ بھی تو کارا کنگا۔ There is a big difference between agent and a serving officer. ٹھیک ہے۔ پلیز، ایشی ڈفرنس آ۔ تئی گپ صحیح ہے کہ مزنیں ہائی پروفائل مردم شما گتا، مطلب سرونگ گتا۔ لیکن ادا چیزے شمی اسٹیٹمنٹ جو کایاں، آ بالکل مختلف اسٹیٹمنٹ استاں کہ شما کجا جرمن، ایکس جرمن ایمبیسڈر ءَ یک سیمینار یہ توکا خطاب کتا، گوشتا کہ یہ شمارا طالبان ءَ ایران ءَ چے ہینڈ اوور کتا داتا، یہ گرفتار بیتا۔ تو پرٹیکولر یہ گریب کجا چے بیتا، کجام ایریا چے پاکستان ءَ؟ دیکھیں، بلوچستان ءِ ایرانین بارڈر کہ استے، ہمودا رے گرفتار بوتا۔ کجام ایریا؟ تافتان ءِ، گوادر ءِ، یہ کجام ایریا چے؟ تفتان ایریا گرفتار بوتا۔ تفتان ایریا چے۔ اور مطلب ایشیا ڈساں کہ منا جرمن ایمبیسڈر ءِ ٹاک امپورٹنٹ مئی واسطہ نہ ہے۔ مئے واسطہ امپورٹنٹ ہے مئے سیکورٹی ایجنسی چے وشاں، اور ما وتی سیکورٹی ایجنسی اے توکا مبارکباد دیاں کہ this is a big achievement، اور آہاں مزائیں ایشی لفا محنت کرتا اور اے آئی بی اور کنڈکٹ بوتا، انٹیلیجنس بیسڈ آپریشن ہے اور باز ڈینجرس آپریشن ہے کہ آئی گرفتاری ایشی بارے ءَ پیسرا بھی گوشگ بھی کہ 2008 ءَ بھی یہ گرگ بیتا، یہ پدا ریلیز کنگ بیتا، یہ ہبر تو کچھ صداقت ہے؟ نہ، نہ، بالکل جی، ایشی لفا کوئی صداقت نیست ہے۔ دو دکا ایشی پاکستان آلریڈی وزٹ کرتا، کراچی ءَ کور نیمگ ہوں، اور دو دکا کراچی ءَ بیتو 2004 اینڈ 3 ءَ گرتوشتا، he was in Chabahar, based in Chabahar, ہمودار آپریٹ کنگا، اور فرسٹ ٹائم آ بلوچستان لفا آتکا۔ اور کراچی ءَ کوئی سیاسی تنظیم انوالو ہستے ایشی توکا؟ اے انویسٹیگیشنز ریگارڈنگ یادو، اے انویسٹیگیشنز بوغاں۔ جو انویسٹیگیشن اگا بوتگاں، یقیناً قوم ءَ گوں آئی ءَ شیئر کنوں۔ لیکن کراچی، ایز you know, کہ کراچی لافا را انوالومنٹ کہ استے، آ تہ ہر وقت موجود ہیں۔ کراچی ءِ law and order situation disturb کرنے واسطہ باز ایجنٹ دے گرفتار بوتگاں اور الطاف حسین ءِ را گوں تعلقات بی بی سی ءَ ما ڈاکومنٹری داتا۔ This is now a universal truth. اچھا، دومی یک شمئی ملاقات بیتا ڈی جی رینجرز ءِ گونا۔ جی۔ شی باریا مختلف حلقہ مختلف گپ جنگایاں کہ خاص کر لیاری تو ڈسکس کتا یہ گونا، ڈی جی رینجرز ءِ گونا تی ملاقات ءِ توکا پرٹیکولر اسپیسیفک تو لیاری اے گپ پیداک کہ شما لیاری چی حوالہ ڈسکس بیتا؟ Let me tell you, Lyari آ ڈسکشن لافا نیاتکا۔ That was just a courtesy call. اور ما رینجرز ءِ ہما اہلکار کہ شہید بوتگاں، ما آہاں تعزیت واسطہ شتگوں، آہاں خراج تحسین پیش کنگ واسطہ شتگاں، اور ما سمجھگاں کہ رینجرز ءَ کراچی لافا امن پیدا کتا، ہما ما وتی فرض سمجھگاں، ما ڈی جی رینجرز ءَ گور شتگاں، آہی لافا لیاری ڈسکس نہ بوتا۔ سرفراز بگٹی صاحب، باز اوپن اینڈڈ بلیم مارا جو استیں، اگر ما کنفیشنل ویڈیو ءَ بچاریں تو مارا جو استیں نا یک اوپن اینڈڈ بلیم ءَ گندگ اتکا۔ آئی تہا جو استیں نا مطلب کوئی ٹھوس جو استیں گپ گندگا نہ اتکا۔ اگر آ جو استیں بلیم جنگ ءَ ایں تو آئی گپ گوشتا کہ میں کوشش کر رہا تھا، میں نے کوشش کی ہے۔ اور دومی گپ ہمیش ایں کہ ما ترا چہ اے گپا جست کنگ لوٹاں کہ میں وشی جو استیں تو اگر مارا وضاحت کت کنے کیٹیگوریکلی کہ اے جو کجام ایکٹیویٹیز آنے گوما جو استیں آ بلوچستان ءِ تہا جو استیں ملوث بوتا، بالخصوص آئی ءَ جو استیں یک بی ایس او ءِ گپ کتا۔ یعنی ما بی ایس او ءِ حوالے چہ گپ کنے تو بھی ہم زانے کہ بی ایس او ءِ جو استیں سہ جو استیں بی ایس او آزاد ایں، پجار ایں اور سیمی جو استیں آ مینگل ئیگیں۔ جی۔ تو اے بی ایس او ءِ جو استیں جنیرک اگر ٹرم داتا تو اے دراں بی ایس او جو استیں یہ انوالومنٹ بوتا، چی سرا بوتا؟ Not at all, جی۔ اور ایک مزنیں کویسچن ہے جو استیں چست کا نیشنل پارٹی واسطہ یا بی این پی جو استیں یا دومی جو پارٹی استیں۔ جی، ویری، ویری گڈ کویسچن۔ ما سمجھاں ایشی ءَ کہ فرسٹ اسٹیج ءَ ما تو شمار ڈساں کہ آئی ءَ چے ایکٹیویٹی کرتا اور چے آئی ارادہ لافا استا۔ تو شما صحیح ہے، گوادر ءِ فشرمین کہ استیں ہمائی بوٹ چکا حملہ بوتگا، ہما آئی ءَ کنفیس کرتا کہ ہما کرتا۔ آئی ءَ رندا گوادر لافا ہینڈ گرنیڈ بلاسٹ بوتگا تھا، ہما آئی ءَ کنفیس کرتا کہ ما کرتگا۔ ہاں۔ مزید ہمرگیں بلوچ جو سیپریٹسٹ کہ استا، آئی ٹریننگ ءَ آئی ءَ کنفیس کرتا، آئی ءَ ہما سی ءِ ٹریننگ آہاں داتا کہ تانگا ما سمندر لافا اٹیک بوت بی، تانگا چے بیت بی۔ اور پلس ہمیش ایں کہ بی ایس او ءِ جہاں تک سوال ہے، یس، بی ایس او آزاد ہما گوں آئی ءَ رابطہ استا، اے بی ایس او پجار کہ استیں یا بی ایس او پچار کہ استیں یا مینگل صاحب ءِ بی ایس او ءَ آئی ءَ ہچ تعلقات آئی ءَ گوں نیست۔ جی۔ اچھا، سرفراز بگٹی صاحب، ما ترا چہ ہم ایک دگہ گپ جست کنگ لوٹاں کہ اگاں اے جو استیں کلبھوشن یادیو استیں، اشی واسطہ مئی انٹیریئر منسٹر ءَ ایران ءِ جو سفیر استیں پاکستان ءَ، آئی ءَ لیٹر جو استیں راہ داتا اور آئی ءَ مطالبہ ہم اے کتا کہ جو اشی یک دگہ اکامپلس بوتا ایران ءِ سائیڈ ءِ تہا، آئی ءِ جو استیں نام، جو استیں جو سیوڈو نیم ہے، آ استیں رضوان، آئی ءِ لیٹر ءِ تہا مینشن کنگ بوتا۔ تو چے سمجھے کہ ایران ءِ گوما مئی تعلقات ءِ جو استیں اے مردم ءِ گرگ ءِ جو استیں چے اثر کت کا؟ کہ this is very important. ہاں۔ ایران مئے برادر اسلامی ملک ہے، ہاں۔ مئے برات ہیں، آئیاں گوں مئے تعلقات بالکل ٹھیک بوگ چاہیے۔ اور انٹینشنز دانتی کنفرم نیا کہ انٹینشنز چے تھا، آ واقعی صحیح تھا کہ ایشی انوالومنٹ بلوچستان لافا استیں یا پاکستان ءَ ڈی اسٹیبلائز کنگا استیں یا ایک کور آپریشن ہے اور آند صحیح نہیں تھا۔ نمبر ون، ما انٹینشن وٹا نہ رہو۔ آئی ءِ دومی حصہ باز امپورٹنٹ ہے کہ اصل دشمن تو انڈیا ہے۔ Let's talk on India. ہاں۔ باوجود ایشی ءَ کہ ما ایران ءَ گوں کنٹروورشل کنو وتی ایشو ءَ، ایران ءَ گوں وتی تعلقات ءَ خراب کنو، مئے اولی دشمن کہ استیں آ انڈیا ہے، انڈین را افسر ودا گرفتار بوتا، انڈیا کہ استیں آ پاکستان ءَ ڈی اسٹیبلائز کنگے تھرو بلوچستان۔ مئے ڈسکشن ءِ فوکس بوگ چاہیے انڈیا چکر چہ۔ نہ، بلے ایشی تہا جو استیں ما چارتگیں کہ اے جو مردم ءِ گرگ اور ایشی کنفیشنل ویڈیو منظر عام ءِ سکایگ، بازیں مردم گوشگ ءَ کہ it was timed. ہما ٹائم ءَ ما چارتگیں کہ جو استے ایران ءِ جو استے سروزیر جو استے پاکستان ءَ آئی ءَ وزٹ بھی ہم کتا اور اے درائیں معاملات نے جو استے ما لیٹر بھی ہم لکھتا۔ مطلب ٹائمنگ سوٹیبل نہ بیتا کہ اودا آ ٹائم ءَ اے گپ کنگ۔ لیکن آ وقت کنفیس کنگے کہ 3 مارچ آ گرفتار بوتا، وقت کنفیس کنگے ہما ڈیٹ ءَ اور آ اناؤنس بوتا، ظاہر ہے 10 روش، 15 روش مان کے انٹیلیجنس ایجنسیاں ہمیں کنفرم کنگا کہ آیا واقعی اے را سرونگ آفیسر ہیں یا ہچو بگوشگ ہیں۔ اے تو پاسیبل ہے کہ ہچو بیات کے گوشت جی میں را افسر ہاں۔ لہذا آئی ءِ فیملی ٹری ءِ جان بوگ ضروری ہے، آئی ءِ انڈین نیول اکیڈمی لافا انرولمنٹ بیگ ضروری ہے، ہما ایویڈنس ضروری تھا۔ سو آ بروک بوتا، من نہ سمجھاں بریک بیتا خبر میڈیا لافا، من نہ سمجھاں کہ آئی ءِ کوئی ٹائمنگ ہے۔ ایک سیریس ایشو ہے کہ اور اے ٹھیک ٹائم آ کہ ایرانین پریزیڈنٹ ادا آتکیا اور پاکستان پرائم منسٹر آ، انٹیریئر منسٹر آ، آرمی چیف آ، آہنیا گوں ٹاک کرتا، ہمیشی باروا گپ کرتا کہ بابا اے شمئے ملک کہ استیں آ مئے خدا نخواستہ مئے خلاف استعمال بو۔ لہذا ایشی ٹائم گوں کنٹروورشل میر صاحب، گپ ایش ہے کہ اے فورن ٹو فورن آفس تک، مطلب یک کے بھی، مطلب اے جو مطلب اچو لگتا کہ بالکل آئی ءِ جو ایرانی دورہ ہے، مطلب یک چیز بھی اے وہ سیکرٹ بھی نا، تھرو ہما چینل ءِ ذریعہ گپ بھی، میڈیا ءِ ذریعہ جو آرگ بھی بیتا، اقبال صاحب ءِ جو سوال ہے، مقصد ہے کہ میڈیا ءِ سرا اے کمو شر نہ لگتا کہ تھرو ہما جو چینل استاں، آ چینل ءِ طریقہ بہ بیتے تو باز شاید شتر اتاں۔ کہ جہاں تک ہما کیس ءِ زورگ ءَ ہما چینل ءَ ڈپلومیٹک چینلز استاں، ہمائی تھرو ءَ بیگیں، ہرچی ڈائیلاگ بیگیں، ہرچی ڈسکشن بیگیں۔ But this was also very important کہ پاکستانی قوم ءَ معلوم بوگ چاہیے کہ میڈیا مشی ما میڈیا کے کر فیور بیگیں، میڈیا کے کر آزاد بیگیں، قوم ءَ آگاہی بیگیں، قوم ءَ اشی باروا دے آگاہی بیگ چاہیے کہ جودو کہ استیں آ انڈین را آفیسر ہیں اور ادا پاکستان لافا اور بلوچ قوم ءَ خاص طور ءَ ما ہما ایڈریس کنگا کہ ہما کوہانی طرح، ہما کہ توپکا زرتیاں مشی، ہما آکائی سرا کہ وت آ لگژریس لائف ءَ گزارگاں انگلینڈ لافا، سوئٹزرلینڈ لافا، دبئی ءَ، اور عام بلوچ کہ استیں آ توپکا زرتی ہیں کہ حقوق ءِ جنگ ہیں یا اشیا ہیں۔ ما سمجھا ہمیشہ کہ آہانی واسطہ دے ریئلائزیشن ءِ ٹائم ہے، آہانی دے سوچ بچار ءِ ٹائم ہے کہ اے انڈین پیسہ گتو بلوچ ءَ گوں بلوچ اقوام ءَ مڑائینگا، بلوچ ءَ معصوم پنجابی ءَ کشائینگا، بلوچ ءَ ٹیچر ءَ کشائینگا، ڈاکٹر ءَ کشائینگا، پشتون ءَ گوں مڑائینگا، بلوچ ءَ بلوچ ءَ گوں مڑائینگا۔ لہذا ببخش، دا وہد بوتا گونڈے بریک ءِ۔ گلیں چاروکاں، ما دا زیریں گونڈے اوشت ءِ، اوشت ءِ بعد پدی ما ساڑی بئیں۔